یہ نوشکی کا ایک پکنک مقام ہے جو توتی چکل کے نام سے مشہور ہے، جہاں پانی کے چشمے اور پہاڑوں کے درمیان خوبصورت وادی ہے۔ اس وادی کو مزید خوبصورت بنانے کے لیے ایک شخص نے تفریح کے ساتھ ایسا کام کیا جس سے اب سب مستفید ہو رہے ہیں۔ امام داد یوں تو تفریح کرنے کے شوقین ہیں، لیکن وہ درخت بھی لگاتے ہیں۔ نن بسنن اینو داڑے توتی چکل نا انتئے پکنک پوائنٹ سے بھاز زبردست ءُ۔ اور مالو ہر وخت نن بسنہ دا دامان بھاز دا حسین و خوبصورت و جاگہ اس اسکہ۔ ننے بھاز وڑاکہ ہر ٹائم نن سنگت آتے پارینہ کامن، لیکن بھاز مالو بسن داڑے، داڑے اسہ بھاز زبردست و توت اس اسکہ۔ اور دانا زی اسہ گون اس ئس، گون ءِ واللہ عالم امر ظالم اس دانا حد ءِ خاخر لگفے، او ختم مس۔ توت ہندا وڑ تینا وخت ءِ خلک ختم مس، لیکن اسہ دے اس قدرتی ننے شوق پیدا مس، نن پارین بھئی داڑے توت مرے، لہذا توت نا بندوبست اسہ نن کرین خلکن، دا توت مچہ بھاز برابر مس۔ اوکان پد ہندا علاقہ والاک ماشاءاللہ بھاز زبردست و خواری سے اٹ خشت ایسر، توت ایسر خلکر۔ اینو الحمدللہ دا توت آک داڑے تینا جاگہ ءِ بسر، مال اس، بندغ اس بریک دانا سیخا ٹی زنڈک۔ اور کہ ارے ہندا وڑ نن پانہ ہر بندغ ہندا وڑ شوق پیدا کے، ہر جاگہ، صرف دا جاگہ نا پاپن، ہر جاگہ درخت ہندا وڑ خلے تاکہ ہر جاگہ ہندا وڑ خوبصورت جوڑ مرے۔ تفریحی مقامات پر رش تو رہتا ہے، لیکن لوگ درختوں کی حفاظت نہیں کرتے اور نہ صفائی کرتے ہیں۔ ماشاءاللہ، دا اسہ بھاز پکنک پوائنٹ و جاگہ سے۔ قادر آباد آن پیشن مریسہ، چھ نن بریسہ اور کریش نا کسر ٹی اور گیتی آن کراس کیسہ، صحیح، گیتی آن کراس کیسہ، داڑے ماشاءاللہ بھاز داتے پارہ توتی۔ دا بھاز ماشاءاللہ پورا مشہور ءِ نوشکے ٹی۔ پکنک پوائنٹ و جاگہ سے، بھاز ماشاءاللہ مشہور جاگہ سے پکنک پوائنٹ توتی۔ نن بسن ماشاءاللہ داڑے نائٹ گدریفین شام ئنا، ماشاءاللہ موسم تا نن خوشگوار ٹھنڈا، اور دا سنگت آک چاک مون مچہ تینے فریش کیرہ۔ دا ماشاءاللہ توتے ایپار جل اٹ کاس ماشاءاللہ گوناکو، اینگ کاس منہ ارا ارے ایڑے ماشاءاللہ گوناکو، ہر نیمہ ہرسا دا بہار مشک ماشاءاللہ نظارہ کننگے۔ ایشی توتی چکل بھائی نوشکی در کپتنگن پخیر۔ آتگن چیوہ۔ تاڑیز چینا دوائی کریش ءِ سیدھا کائن ہمنگو کائن پچیوا۔ و چکل خاطرہ گیتی چکل ان۔ چاہی تقریباً 15 منٹ چپین دستا کائن بھئی چیوہ افغانستان سائیڈا۔ اے چیوہ انت۔ توتی چکل انت۔ اے دما سنگت آتنگ بھئی شپے پروگرام کرتتن۔ اولی وار ات ماشاءاللہ بھاز پسند آتم مارا۔ بھاز ماشاءاللہ جوان خوبصورت ان جاگہ ایتت۔ سنگت بھاز انجوائے کرتن۔ شپا گوازینتن پخیر ہمدا۔ بھاز انجوائے بوگم مئے۔ نون پخیر ہمے سنگت انت ہمے دیم چودگ ایتانت۔ چیو کنگ انجوائے کنگ ایتان، نون چاہ و ارتن ناشتہ ءِ کرتن، نون سنگت در کپتگ انت انجوائے کنگ ایتانت۔ نوجوانوں کو چاہیے کہ وہ ایسے تفریحی مقامات پر زیادہ سے زیادہ تعداد میں پودے اور درخت لگائے تاکہ تفریحی مقامات کا حسن دوبالا ہو سکے۔ برکت زیب سمالانی، گندار میڈیا، نوشکی۔